اٿس. ٽي سال نه، ٽي مهينا نه، منهنجي مرشد ڪريم جي اها استعداد هئي، مبارڪ پير رحمة الله تعالٰي عليه ٽن ڏينهن ۾ نقشبندي خلافت نقشبندي سلسلي جو نور عطا فرمايو. سبحان الله سبحان الله. اڙي دوستو ٻڌندا هياسين نگاه ولي ۾ وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي سامعين ٻڌندا هياسين اها بدلتي تقدير جيڪا آهي مرشد مبارڪ پير ڪري ڏيکاري جو اگر ڪوئي به مريد ان جي صحبت ۾ ويندو هو ٽن ڏينهن ۾ ڏهن ڏينهن ۾ مهيني ۾ سال ۾ ان کي فيضياب ڪري حڪم فرمائيندا هئا منهنجي آقا جي امت ۽ اسم ذات جو نور پهچاء. ته سامعين اهو نور مبارڪ سرڪار رحمة الله عليه جي خليفن مبارڪ سرڪار رحمة الله عليه کان ٿيندو منهنجي مرشد ڪريم جي سيني مبارڪه ۾ اسم ذات جو نور آيو. اڄ ان اسم ذات جي نور جي برڪت آ جو الحمدلله ڪافي شهرن جا، ڪافي ڳوٺن جا، ڪافي ڳوٺن ڪاٺي ڪافي شهرن ۾، ڪافي ضلعن ڪافي تعلقن ۾ اسم ذات جي نور سان منهنجي مرشد ڪريم جي نگاهه ڪرم سان آقا جي امت جا سينا منور ٿي رهيا آهن. سامعين! بس فقط فقط سوچڻ جي ضرورت آ. فقط سوچڻ جي ضرورت آ ته سوچو اصل مقصد جيڪو آهي جنهن مقصد جي ڪري مرشد ڪيو ويندو آ اسم ذات جو نور آ ان نور کي خريد ڪري ۽ پايه تڪميل تائين پهچو. پايه تڪميل تائين ائين گهرن ۾ نه ويهي نه رهو اسم ذات جي نور کي جي خيرات کي خريد ڪرڻ جي لاء مرشدن کي عرض ڪيو پير مقصود ڪونهي مقصود الله رب العالمين جي ذات آ اگر ڪوئي مرشد ڪامل خيرات عطا ڪرئي ٿو ته ٺيڪ آ اگر خيرات نه ٿو عطا ڪرئي ته مقصد الله رب العالمين جي ذات آ مرشد مقصد مطلب آهي ئي ڪونه. الله جي ذات کي تلاش ڪر، پير جي شخصيت کي مطلوب ۽ مقصود نه بناء، امت محمديه ائين ٽڪرا ٽڪرا ٿي وئي آهي، فتنن جو شڪار ٿي چڪا هون ته سامعين منهنجا مرشد ڪريم الحمدلله ان اسم ذات جي نور کي سرعام تقسيم ڪري رهيا آهن، ڪيترائي منهنجي مرشدن ڪريمن جا خلفاء، ڪيترائي منهنجي مرشدن ڪريمن جا مريد جيڪي الحمدلله آقا ڪريم صلي الله عليه وسلم جي امت جي سينن کي سيراب ڪري رهيا آهن، فيضياب ڪري رهيا آهن. سامعين! الله رب العالمين جي ذات بابرڪات جي حضور ۾ دعا آهي ته مون گنهگار جو هي چوڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي، دنيا ۽ آخرت ۾ ان جو توهان ۽ مون کي بهترين عيوض و جزاء خير عطا فرمائي. مزيد وڊيوز ڪي لئي ھمارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.